Sur une nouvelle vidéo. Donc pour cette vidéo là on va s'intéresser à la notion de la fusion. Déjà, c'est quoi la fusion? Je vous ai déjà expliqué ça dans la vidéo précédente d'algorithme. C'est le fait de demander au client de saisir des valeurs d'un tableau indépendant, qu'on pourra le noter T1, et de saisir les deuxièmes valeurs dans un autre tableau indépendant T2. Après, on va les classer dans un seul tableau qui sera le tableau 3, qui va contenir les valeurs de tableau T1, ainsi que les valeurs de tableau T2, et ils seront triés. Ils seront bien classés d'un mode croissant et triés. D'accord? Donc déjà, il y a plusieurs méthodes de faire ça. La première méthode, c'est de faire la concaténation entre les deux tableaux. On a déjà vu ça, comment faire la concaténation. Après, vous triez le tableau concaténé que vous allez obtenir à la fin. Ça d'un côté. Autre méthode, vous pouvez faire le tri et la concaténation à la fois. C'est le fait de faire la comparaison et le transfert des données à la fois. D'accord? On va voir ça tout de suite. Et ça, d'un côté, ça va optimiser le temps concernant le temps d'exécution par le processeur. Donc la deuxième méthode, elle est très optimale. La première, elle est correcte, mais la deuxième, elle est plus performante et plus optimale que la première. C'est bon? Très bien. Donc on va commencer tout d'abord par créer notre premier tableau. Donc on va le noter T1. Voilà, on va le noter T1. On va le donner des valeurs de 10. Après, on aura besoin de sa taille, donc ça sera N1. Après, on aura besoin d'un indice I. Je vais vous dire après pourquoi on va utiliser 3 indices. Donc, je vous ai déjà dit ça dans la partie algorithme, dans l'autre vidéo. Int, on aura besoin d'un tableau T2. D'une telle valeur, on va donner par exemple 15, par exemple, d'accord? L'utilisateur est libre d'entrer ce qu'il veut, condition qu'il ne dépasse pas la taille optimale. Int, on aura besoin de sa taille N2. On aura besoin d'indiquer aussi son indice d'incrémentation qui sera le J. D'accord? On aura besoin comme résultat, on aura besoin de quoi? On aura besoin de T-fuse. Donc le T-fuse, on va lui donner 30 valeurs maximales à ne pas dépasser. Après, on va lui donner un indice aussi. D'accord? Donc ce sera int k. Très bien. Pourquoi déjà on n'a pas donné les deux tailles? On n'a pas donné la taille optimale de T-fuse. Parce que déjà la taille optimale de T-fuse, le tableau de résultats, va dépendre de tableau T1 et T2. Pourquoi on a donné pour chaque tableau un indice? Parce que les 3 tableaux n'auront pas le même rythme, ils n'auront pas la même taille concernant le traitement. Vous allez voir ça. Donc, lorsque je vais transférer à chaque fois une valeur, on ne pourra pas savoir à quel état d'arrêt ça va s'arrêter. Quel que soit T1 ou T2, ou bien même l'arrêt de T-fuse. D'accord? Donc déjà, le nombre de cas va dépendre du nombre de D2, I et J. On va voir ça après. Donc on va faire la saisie de contrôle saisie de taille N1 et N2. D'accord? Donc tout d'abord, on va dire Do. Do quoi? Donc le Do. Voilà. Printf. Entrer les valeurs. De la taille.
les deux tableaux. Un petit slash n, un petit slash n. On va sauter la ligne après. On va sauter la ligne. On va supposer que là, ce sera la printf de la taille N1. D'accord? On va scanner cette valeur par le %d ainsi que l'adresse. On va la dire avec son adresse N1. Ah non, ça passe. N1. Après, on va faire la même chose ici pour N2. Donc, ce sera la même chose pour N2. Attention, j'ai pas mentionné le point virgule ici. Alors là, ce sera le N2, comme ça. N2, N2. D'accord. Donc, voilà. Après, غندير while شنو while N1 نشوف لا طاي ديال N1 شحال حطيت فيها في جو بو دير الكاليبر ديالي اذا صح التعبير الكاليبر ديالي ولا لا طاي ماكسيمال. دونك انفيريور ندير العكس ديالها انفيريور ا 1 et rajoute les hauts, c'est pas ça, donc c'est N1 supérieur strictement à 10 ou bien O qui est le E en réalité, ou N2 inférieur à 1, donc inférieur à 1, O N2 supérieur à 15. Point virgule. Je vais commencer par le remplissage de mon tableau. Donc, remplissage. Tableau. Donc, commençons par T1 par exemple. Donc, le T1, on va le remplir tout de suite. Voilà. Printf. Tableau. Voilà. On va accéder à la boucle for i allant de 0 jusqu'à i inférieur strictement à N1. D'accord? Et plus. Printf, on va faire ça et ça, T1 de quelque chose concernant le spécificateur du format, espace, sortir, mettre l'indice en virgule, on va scanner l'adresse de chaque case par une avec le spécificateur de format ainsi que l'adresse de quoi? L'adresse de T1 de quoi? De point virgule. Après la U. Voilà. On va passer au deuxième. Montrer les valeurs de deuxième tableau. Donc, deuxième tableau aura la taille N2. Il aura le tableau T2. Il aura l'adresse T2. Là, on a terminé par le remplissage. Après le remplissage, vous pouvez faire un instant. Qui frappe sur la porte. Donc on disait que après le remplissage, on pourra commencer notre traitement. Sinon, vous pouvez afficher les deux tableaux avant. Vous pouvez les afficher pour le professionnalisme.
affichage. Voilà, donc premier tableau par exemple, ce sera le printf. Premier tableau et voilà. Donc, for i allant de 0. Donc je pense que j'ai fait une petite erreur. Donc on disait qu'on doit parcourir le deuxième tableau avec un autre indice. Donc là je dois mettre J. Vous voyez? Donc là ici je dois mettre le J. Et là donc je dois afficher le J. Voilà, c'est tout ce que j'ai fait. D'accord? Donc premier tableau est pour i allant de 0 jusqu'à i inférieur strictement à n1, i plus printf. Ce que vous allez afficher, ce sera %d, donc faites ça. Et vous écrivez virgule et vous mettez le T1 de i. Donc le T1 de i. Là aussi c'est T2 de j. Donc il faut rester bien concentré. Donc for, donc on va utiliser cette phrase là. Comme ça et comme ça. Et votre deuxième tableau est for j de 0 jusqu'à j inférieur strictement à n2, j plus printf. Ce que je vais afficher, ce sera le % de quoi? De ça. Et là, virgule, vous affichez le T2 de J. C'est bon? Point virgule. Donc là, on a terminé avec l'affichage et on passera à la partie dirige des traitements. Très bien de laisser ces commentaires là, comme ça vous savez ce que vous êtes en train de faire et ça va pas vous embêter à chaque fois. Très bien. Donc on disait dans la partie algo qu'on va initialiser le i à 0. Après le j aussi on va initialiser à 0. Le k aussi on va lui donner un 0. Parce qu'à chaque fois on aura besoin d'incrémenter tous les indices lors des transferts ou bien lors de placement ou bien de classement. باش كنقوموا بارسال المعلومات من الطابلو 1 للطابلو ديال الفيز غنحتاجو نكريمونطيو وفي نفس الوقت غادي نحتاجو باش نبلاصيوهم وحده بوحده بالكا بنفس الشكل. غنحتاجو باش نكريمونطيوهم بالجي باش نكونو كنصيفطوهم من الطابلو الثالث ونحتاجو باش نكلاسيو هذوك اللي ترانسفيرو بالكا. سي بون. دونك غنحتاج لا كونديسيون ديالي لا بوكل ديال واي. غنحاول داك لا ندخل الطابلوات بجوج ونحاول ندخل لهذا ولهذا بدقه واحده. كي غنديرهم بجوجهم في بوكل وحده ديال واي لي انفيريور ستريكتومون ان 1 اند جي انفيريور ستريكتومون اكو انفيريور ستريكتومون ان 2. دونك ملي نخليهم بجوج هنا غادي نحط لا كونديسيون ديال فوالا. هاد لا كونديسيون اش كتقول؟ كنقول ليه الا لقيتي اف شنو الا كانت تي 2 الا كانت مثلا تي 2 غنصيفط الصغيره فيهم. دونك سوا كو تي 2 ديال جي خصها تكون صغر من تي 1 دو اي، سوا كو تي 1 دو اي خصها تكون صغر من تي 2 دو جي.
المهم الصغيره فيهم هي اللي غادي نصيفط لاياش غنصيفطها ل تي 3 دوكا ou bien je l'ai nommé T-Fuse. Donc غنصيفطها دونك الا كانت تي 2 دو جي صغار من تي 1 دو اي غادي نصيفطها تي 3 تي فيوز ديال سميتو هذا تاع تي فيوز. دونك تي فيوز تي فيوز 2K va recevoir الصغيرة فيهم اللي هي T2 de J G pour virgule وخصني incrémenter valeur par valeur. donc غادي ندير J بلاس بلاس غادي incrémenter ليه ابتداء من الزيرو. دونك ديجا في الزيرو الفالور زيرو في الطابلو ديال الزيرو الثاني والثالث حتى وصل لافان ديال هادوك اللي بقاو else. دونك يمكن لي نكتب هنايا else سينو اللي هي معنيتها سينو اش غادي يدير غيشد ليا التيفيز غيصيفط لي داكشي اللي ما تصيفطش اللي ما تقارنش اللي تقارن بليتو. دوكا غيصيفط ليها شنو غيصيفط ليها تي 1 باردون غيصيفط ليها تي 1 ديالاش ديالي. دونك غيصيفط ليها تي 1 ديالي. دونك الا ما كانت صغيره راه غيصيفطها حتى هي ولكن حتى من بعد المقارنه دونك غادي غيصيفط ليا الاي خاصني انكريمونطي الاي ديالي حتى هي باش يصيفط كل فالور على حده. دونك غنحتاج هنايا ندير هاد الانديس هكا و هنايا صيفط هادي هنا و ابخي هنا اكزاكتومون غنحط هاد لاكولات ديالي باش يكون داكشي مستف مزيان حتى غنسالي من هاد لابوكل وغنجي هنا وغادي ندير ليه كا بلس بلس باش كيستف ليا كل وحده على حده. ملي كيقوم بالارسال ديال هادو غيخرج ديريكتوم في كانت الخط وغادي يستفهم. ملي غادي يقوم بالارسال ديال هادو غيخرج نيشان وغيستفهم. بحال قلتي هادي عملت بها هادو بجوج عملتهم لداخل ديال الوايل والوايل هي غادا عندي هنايا كامل. دونك هنايا سي بور فير donc on pourra noter ça les valeurs les plus petites légèrement après les autres les هي plus tri. après ملي غنسالي من هادشي هذا كامل غادي ندير واحد العمليه. هاد العمليه حتى هي راه داخله في التريتمون اللي هي ترانسفيري لو ريست دي دوني non envoyé non transféré ولا envoyé au T-Fuse اللي ما تصيفطوش ليا التيفيز. دونك شنو هو هاد لو ريست دي زوني. دونك غادي نحاول نديكورتيكي ديجا ندخل واي ندخل بعدا للطابلو الاول نشوفو شنو اللي باقي فيه شايط. الا كانت باقا شي حاجه غيصيفطها ما كانتش ما غيدير والو. دونك وايل الا كانت اي انفيريور ستريكتومون ا ان ياك غيدخل ليا لابوك ديالي. دونك هنا بلا ما نحتاجو انيسياليزيو الاف الزيرو لحقاش ديجا انيسياليزينا عليها بالزيرو. دونك غادي يدخل ليا يصيفط ليا تيفيز ديال اش ديال كا ونستوكي في هاداك الشيء اللي بقى ليا ديال تي 1 ديال اي ياك. وهنا في هاد الحاله خصني نصيفط كل وحده على حده انكريمونطي الاي ديالي باش انكريمونطيتها انكريمونطا ليا ديجا الا ديجا انا داير هنا لقاش هاد لينيسياليزاسيون elle est en dehors de la boucle ما داخلاش معها. mais bien sûr ça va cette initialisation ça va me servir ici donc c'est pas besoin باش انا ندير عاوتاني هنا نجي ندير et affecter ليها 0
Non, ce sera une répétition bête. Ça va marcher, mais ça sera quand même trop bête. Donc هنا نكتبوا ليه واي وغنحطوا ليه نبداو نمشيو ندخل دابا للطابلو الثاني اللي هو كيبدا ليا من جي زيرو حتى لجي انفيريور ستريكتومون ا ان دو. شنو غيدير؟ ترانسفيري ليا لو ريست ديال لي دوني اللي باقي اللي هو غنحط في التيفوز سي كوس نحط في التيفوز ديال اش ديال كا ونحط فيها لو ريست ديال اش ديال تي دو ديال اش ديال لانديس شي نحطهم وغنباركوري وحده بوحده وغنستف وحده بوحده. داكوغ دونك اي وحده حطيتها كنستفها. دونك هنا الا بقات شي وحده غادا تصيفط للاخرى، الا بقات شي وحده من هنا غادي نصيفطها لهذا. داكوغ وإلا ما بقى والو ما غيتصيفط والو. دونك بحال قلتي هاد لي بوكل هادو اللي درنا هنا الا ما بقى والو الا كانوا هاد لي طابلو ايغو الا كان عندهم لا ميم طاي هاد لا بوكل هادي ما غاديش تضرنا لقاش الكليون ملي كتقول ليه انا دخل ليا لا طاي يقدر يدخل اللي بغا، ولكن ما خصوش يديباسي لي لا طاي اوبتيمال. هنا ما انديكيتش لي لا طاي اوبتيمال مي ما خصوش يديباسيها وصافي. فهمت؟ هنا خلينا تي 1 فيها 10 وهنا تي 2 فيها 15. هنا غادي تقارن ليا توقع لا كومباريزون اونتر لي بروميير دي كاز ديال اي بور لانديس اي غادي تكومبارا مع لي دي بروميير كاز اللي كاينين ديال تي 2. مي هنا غيشيطوا ليا 5. دونك اوتوماتيكمون هاد الخمسه اللي غيشيطوا ليا هنايا غيتصيفطوا اوتوماتيكمون من تي 2 دو جي تصيفطوا ليا تي 2 دو كا فهاد لا بوكل. وهادي واخا حطيناها ما ضرناش، ولكن اوكاو الكليان مثلا حط ليا في تي 2 ديال شي حط ليا مثلا واحد الطابلو فيه غير جوج ديال 3 د لي فالور، اختار ليا في لاطاي هنا في تي 2 هنا اختار فيها 3 و ان 1 اختار فيها 5. غتكومبارا ليا ديك الجوج ثلاثه الاولى مع الثلاثه الثانيه ديال الطابلو الاخر والثلاثه اللي شاطو ديال تي 1 اللي هي هاد لا بوكل الاولى اللي درنا غتصيفط ليا الطابلو هذا وصافي. البروغرام ديالي غيكون خدام مزيان. دونك دابا سكيل مو غاست سي دو فير لافيشاج ريزولطون فهاد لافيشاج هذا. دونك غنكتب واحد الميساج للكليون اللي هو سي با سا. دونك نكتب ليه votre et نكتب بحال هكا صافي. وندخل واحد لا بوكل فور كا. دونك غيبدا ليا من الكا لحقاش قلنا كو الطابلو ديال هذا تكون فيه واحد لا فالور. دونك غنبدا من الكا ديال التستيفه. هادي التستيفه ديالي فاش كيكون كيستف غيبدا من اول حاجه في التستيفه. دونك هادي راه لا لوجيك خصك تخدمها ديما فهادشي، ما تكونش عابط اللي جاتك في بالك تكتبها فور اي الون. لا، بدا سيدي من التستيفه ديالي. دونك التستيفه ديالي كانت كدار بالكا. داكوغ دونك بدا من التستيفه ديال كا كتبدا من الزيرو حتى لكا انفيريور ستريكتومون اكور ا ان 1 لا ا ان 2 لا غيكونوا فيهم لي طاي بجوج ان 1 بلس ان 2 باش غيكونوا لي كيحتوي عليهم بجوج. حيت ما تكون نتا درتي لا كومباريزون هنايا وصيفطتي داكشي سينو داكشي اللي كبير صيفطتيه وحتى داكشي اللي كيشيط ليا فيهم بجوج حتى هو كنصيفطو. دونك راه هنا كتكون لاطاي اوبتيمال ديال تي 1 كامله اللي هي ان 1 لاطاي اوبتيمال كامل ديال تي 2 كيخواو بجوج وكيوليو عامرين ليا فين في التي ديال لا فيزيون. وغتولي عندي التي ديال لا فيزيون لاطاي ديالو ديبون دي دو اللي غتولي ان 1 بلس ان 2 jusqu'à ce que le cas va s'incrémenter à chaque fois. Ce que je vais afficher, donc printf, je peux afficher maintenant le %d de quoi avec un espace, la même méthode toujours. Je vais afficher le t-fusion de k, donc le t-fusion de k. Donc chaque valeur qui était transmise est représentée selon le séquentiellement de k sera affiché séquentiellement ici avec d'accord. Donc point virgule
وهنايا يمكن ليا نقرا هادشي ديالي اللي كتبت هنا. et on va voir si ça va marcher. Compilation failed due to following errors. alors عندنا une petite erreur. دونك ديما كنقول لكم كتكون هاد البوين فيرغول ضروري ما غتنساها، يجي واحد النهار غتنساها ضروري. دابا انت كبير نسيت ما نكتبها. دونك انا تيقول لي دخل لي مثلا لاطاي ديال لاطاي ديال الان. دونك انا ان مثلا غنحتاج ندخل فيها مثلا غنحتاج ندخل فيها واحد 5 ديال لي فال 5، ولا طاي ان 2 غندخل فيها مثلا انايا 4. داكوغ. دونك انا ديك الوحده اللي غتبقى ليا في ديك الفالور الاخرى اللي غتبقى ليا في تي 1 غادي ترانسفيرها ليا في الاخر. دونك لا فالور تي 1 دونك 15 2 8 9 4 ياك. وهنايا ندخل في تي 2 ديال الزيرو غندخل فيها سيدي 2 15 96 48. كاينه واحد ليغور لحقاش شفتوني ديك لا فالور بلاتي. دابا حنا ملي كنديرو هكا علاش ما كيعطينيش؟ كاين واحد ليغور في لابوكل الثانيه، لابوكل الثانيه ديال حتى شتي هنا كيبقى يعاود ليا غير 0 0 ديال 0 ديال 0. دونك في الغوبليساج تيدو كاينه شي فالور ماشي حتى دونك بوغ جي الون دو 0 جوسكا جي فوالا هاهي شتي جيت انكريمونطا ليا بالجي بالاي دو كور سويت انكريمونطا ليا بالجي فوايي. دونك ان ان اختار فيها مثلا 5، ان دو اختار فيها 6. دونك غنحطو 12 15 90 84 7، والاخر نحط فيه 8 9 15 16 43 22. فوالا هو مقاد هو هذاك من داكشي الرفيع. فوتر بروميير طابلو هو هذا، هو كيف ما كتشوفوا معايا راه غادي من 12 15 90 48 7 12 15 90 48 7. فوتر دوزيام طابلو هو هذا 8 9 15 16 43 22 8 9 15 16 43 22. فوتر طابلو دو فيزيون راه كيلصق ليا هذا مع هذا وتيبقى يقارنهم في الافو. دونك 8 7 9 12 15 15 16 43 22. دونك شتي دابا هذا شنو هو باش حبس ليا هنا، باش حبس ليا مبقاش يحط نابورت كو حيت بقى كيحط داكشي اللي شاط. دونك داكشي اللي شاط كيبقى اجوستي فيه، ولكن راه تيبيكمون راه صحيح، تيبيكمون راه صحيح. اوكي دونك فوالا تيبيكمون راه صحيح. دونك vous pouvez faire ça. sinon vous pouvez faire la deuxième méthode اللي قلت لكم كتكونكاتانيهم بجوج ومن بعد كتشد هذاك اللي كتكونكاتانيهم فيه كترييه كدير ليه لو تري. داكوغ فوالا هادشي اللي كاين. دونك هادو يمكن لكم تصلحوهم باش تعرفي كل وحده في سطر ناقص سطر دير اونتي سلاش ان. دونك غدير اونتي سلاش ان هنا وديرها هنا وديرها هنا حتى هنا الا بغيتي. دونك جو فوليس في لا فيديو الجايه ان شاء الله غندير لكم لو ميم اكزرسيس غندير فيه بعض التعديلات وغنقوموا نديرو الاخر نديرو لا سوليوشن الاولى. دونك لا سوليوشن الاولى اللي خصك تكون كاتانيهم عاد دير لهم لو تري حتى هي راه سي طون جونغ دو فيزيون ساهل. داكوغ دونك شكرا وبسلامه.